مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قائمة الجمل الأساسية في الفرنسية. Les phrases de base en français. الدرس 40. إذن هذا الدرس ضمن قائمة الجمل الأساسية في الفرنسية، ونزولا عند طلبكم قمت بإنشاء هذه القائمة، وأيضا سأحاول أن أقدم لكم جميع الجمل الأساسية للتكلم باللغة الفرنسية. إن كنتم ترغبون التكلم باللغة الفرنسية فتابعوا الدرس. إذن يمكن أن نبدأ مثلا بسبب الإضراب سأستعمل à cause de la grève بسبب الإضراب à cause de la grève. إذن à cause بسبب la grève الإضراب. إذن à cause de la grève بسبب الإضراب. مثلا فاتنا الكثير من الدروس، لم نحضر الكثير من الدروس. إذن à cause de la grève nous avons manqué beaucoup de cours. Nous avons manqué beaucoup de cours. فاتنا الكثير من الدروس. À cause de la grève. À cause de la grève, nous avons manqué beaucoup de cours. Nous avons manqué فاتنا beaucoup الكثير de cours من الدروس. إذا nous avons manqué beaucoup de cours. فاتنا الكثير من الدروس. يمكن أن نقول مثلا فاتتني أو لم أحضر الكثير من الدروس، سأقول j'ai manqué. فاتني الكثير من الدروس سأقول j'ai manqué. إذا أردت أن أقول فاتك الكثير من الدروس سأقول tu as manqué beaucoup de cours. فاتك الكثير من الدروس. tu as manqué beaucoup de cours. فاتك الكثير من الدروس. il a manqué فاته، يمكن أن نقول il a manqué beaucoup de cours. إذن à cause de la grève il a manqué beaucoup de cours. يمكن أيضا نقول بالعكس. مثلا الامتحان كان سهلا، بالعكس par contre. بالعكس par تعني بي، contre أي عكس. عكس contraire العكس. إذن par contre l'examen a été allégé، يعني الامتحان كان سهلا. l'examen a été allégé. الامتحان كان سهلا. l'examen a été allégé. الامتحان كان سهلا. l'examen الامتحان a été كان allégé سهلا. إذن l'examen a été allégé. الامتحان كان سهلا. يمكن أن نقول à cause de ce virus. مثلا بسبب هذا الفيروس فقدت الكثير من البيانات. إذن سأستعمل à cause مع ce، وسأستعمل الفعل avoir، le verbe avoir مع beaucoup. إذن à cause de ce virus بسبب هذا الفيروس. إذن
à cause ce بسبب هذا à cause de ce virus أي الفيروس الذي يصيب قائمة البيانات على الحاسوب، يصيب التطبيقات أو البرامج ويصيب قائمة البيانات أيضا. إذن à cause de ce virus بسبب هذا الفيروس. ce دائما نجد ce للمذكر وسات للمؤنث وسي لجمع المذكر والمؤنث. إذن ce virus. J'ai perdu beaucoup de données. J'ai perdu beaucoup de données. À cause de ce virus, j'ai perdu beaucoup de données. يمكنكم أنتم أيضا أن تستعملوا طرق أخرى لتعبروا، مثلا تستعملوا à cause و ce و j'ai و beaucoup. ويمكنكم أيضا مشاهدينا الكرام أن تشاهدوا قائمة القواعد وقائمة الحوارات والجمل وأيضا النصوص والقصص بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف. انزل إلى خانة الوصف أو خانة التعليق وستجد الروابط واضغط عليها بالترتيب لكي تتعلم اللغة الفرنسية في 3 أشهر. وأعدك أنك ستتعلم اللغة الفرنسية في 3 أشهر إن تابعت الترتيب. إذن j'ai perdu beaucoup de données، فقدت الكثير من البيانات. إذن à cause de ce virus j'ai perdu beaucoup de données. j'ai perdu فقدت beaucoup الكثير. إذن هنا j'ai perdu، هنا استعملنا l'auxiliaire avoir. l'auxiliaire avoir j'ai perdu beaucoup de données. beaucoup de données الكثير من البيانات. إذن données البيانات. إذن j'ai perdu beaucoup de données. j'ai perdu beaucoup de données فقدت الكثير من البيانات. j'ai perdu فقدت beaucoup الكثير de données البيانات. أو يمكن أن نقول بسبب الأمطار، مثلا سقطت في الأرض مثلا à cause de la pluie. à cause de la pluie بسبب الأمطار. قلنا à cause بسبب la pluie à cause de بسبب la pluie الأمطار la pluie. إذا أردت أن تقول بسبب ستقول à cause de la pluie بسبب الأمطار. مثلا لم يكن محبطا، لنستعمل محبطا كلمة محبط il n'a pas été frustré. il n'a pas frustré. il n'a pas été وليس il n'a pas frustré. il n'a pas été frustré. لم يكن محبطا. frustré محبط. ne pas لم يكن لم ne pas لم il a été يكن il a été frustré كان محبطا. il n'a pas été frustré لم يكن محبطا لأنه مثلا يشعر بتعب. يمكن أن نقول car، ولكن سنضع الجملة عادية il ne se sentait pas bien. il ne se sentait pas bien لأنه يشعر بالتعب. أو إنه يشعر بالتعب. إنه يشعر بالتعب. il se sentait bien إنه بخير، يشعر أنه غير متعب. il ne se sentait pas bien إنه يشعر بالتعب، يعني لا يشعر أنه بخير. لا يشعر أنه بخير. إذن ne pas تعني لا. il se sentait تعني يحس بنفسه أو
يشعر بنفسه bien جيد il se sentait bien يشعر أنه جيد il ne se sentait pas bien لا يشعر أنه بخير. مثلا أنا أحب هذا المطعم لأنني أحصل مجانا على الغداء مثلا أو العشاء. j'aime ce restaurant. أنا أحب j'aime. أنت تحب tu aimes. إذن أنا أحب j'aime ce restaurant هذا المطعم. إذن j'aime أنا أحب أو أحب ce هذا restaurant المطعم. j'aime ce restaurant أنا أحب هذا المطعم. j'aime ce restaurant أنا أحب هذا المطعم. tu aimes avec S à la fin. tu aimes ce restaurant أنت تحب هذا المطعم. tu aimes il aime ce restaurant هو يحب هذا المطعم. il aime ce restaurant. هي تحب هذا المطعم. elle deux L elle aime ce restaurant. elle aime ce restaurant. هي تحب هذا المطعم. elle aime ce restaurant. nous aimons vous aimez ils aiment. إذا نحب تحبون يحبون. يمكن أن نقول أنا أحب هذا المطعم لأننا نحصل على بوفيه فقط $2 أو $3 parce qu'on a droit au buffet. parce qu'on a droit au buffet لأننا نحصل على بوفيه أو لدينا الحق في buffet. parce qu'on a droit parce que لأن parce que on a droit هي لدينا الحق ولكن لا يمكن أن نقول لدينا الحق في بوفيه. نحصل على بوفيه au buffet على buffet parce qu'on a droit au buffet لأننا نحصل على بوفيه $3 مثلا pour seulement 3 €. pour seulement 3 € فقط ب3 يورو أو $3 أو 3 يورو. إذن pour seulement 3 €. pour seulement 3 €. pour seulement فقط 3 €. $3. سأستعمل أيضا falloir و ne pas و parce que. il ne faut pas que nous relations. لا ينبغي علينا التراخي. il ne faut pas que nos relations. il faut ينبغي علينا أو ينبغي. ne pas تعني لا. ne pas تعني لا. que nos relations أن لا نرتخي. إذا أردنا الترجمة الحرفية أن نقول أن لا نرتخي. nos relations التراخي أو نرتخي. nos relations نرتخي. il ne faut pas que nos relations. لماذا؟ لأننا سنفقد بسرعة مكاننا. parce que nous perdrions vite notre place. parce que لأننا nous perdrions سنفقد vite بسرعة notre place مكاننا. إذن هنا استعملت parce que لأن. إذن مشاهدينا الكرام من وصل إلى هذا الدرس فليكتب parce que فقط إلى آخر الدرس. فليكتب parce que لكي أعرف من يصل إلى آخر الدرس. مشاهدينا الكرام أريد فقط أن أخبركم أن هناك روابط في خانة الوصف أو في خانة التعليق. ستجدون روابط. من أراد تعلم اللغة الفرنسية في 3 أشهر فهناك روابط للقواعد، روابط للتكلم باللغة الفرنسية،
روابط الحوارات، روابط الجمل، روابط النطق والسماع، روابط القصص، روابط النصوص. إذن هناك روابط عديدة لتعلم اللغة الفرنسية في 3 أشهر، للمستوى المبتدئ وأيضا للمستوى المتوسط. ستجد جميع هذه الروابط، وهي عبارة عن قوائم مرقمة ومرتبة لكي تتعلم اللغة الفرنسية بطريقة سهلة وفي مدة 3 أشهر. وشكرا لكم مشاهدينا الكرام على تتبعكم من هذا الفيديو، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.